اي. السلام عليكم اعزائي المشاهدين ورحمة الله وبركاته. ثم حلقة جديدة من برنامج الفساد الاداري. هنا احد الذين تلقوا رشاوى. طيب هذا يتلقى رشوة من اهلا وسهلا. مشروع نفق ساحة باب المعظم. هذا كلش فخر لي. عند النزول من جسر باب المعظم تجيك النفق. مده التنفيذ مالته كانت 6 اشهر. جيب الكاميرا هنا. كانت مده التنفيذ 6 اشهر. الاخ صار له سنتين. قلنا وين الفلوس؟ يقول بقيتها. والله اخويا صراحة تعليق. احنا حفرنا اخويا، حفرنا احنا شنو ايش لقينا؟ لقينا مي ولقينا بواري ولقينا مال اتصالات، صارت يعني ردت اطبه بس قلت لا بعد راح انفذ، بس قلت دخل اسويها لا الله لا الله هي اهم شوية. هم شوية وتخفف الازدحام. ها اخويا شو تقول؟ اعزائي المشاهدين، اذا هذا حقيقة لا يمكن ان ننساها. كان معكم من بغداد عبد الرزاق يحيى، المعهد الطبي الصبي التقني.